من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اصبروا واتقوا الله لعلكم تفلحون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود السلام نہیں میں سارے کو نہیں کیا پڑھو وہ پڑھو جنہوں نے آندا ہے تو جنہوں نے آندا ہے وہ اچھا پڑھنے شرمان کے نہیں جنہوں نے چلو آج نہیں یاد کر لو نال دو کلو کسی اگلی محفل جو پڑھ لے باپ جو بلند پڑھ لو جنہوں نے درود و سلام ہو گئے الصلاۃ والسلام کربلا زینب نے شام میں اکھیاں دے اکھیاں دا تارا دے اکھیاں دا تارا دے چھڑیا زینب نے شام میں
ਅਸੀਂ ਨਾ ਕਸ਼ੀਆਂ ਬਾਲਾਂ ਨੂੰ ਕੌਸਰ ਆਵਾਜ਼ ਆਏ ਕੌਸਰ ਦਾ ਕਿਨਾਰਾ ਸਈਦ ਵੇਖ ਲੋ ਕਿ ਕਰਬਲ ਵਿੱਚ ਮੂੰਹ ਕਰਕੇ کریم آقا صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر درود و سلام کا نذرانہ پیش کرنے کے بعد فخر السادات پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ پیر سید زین العابدین شاہ صاحب دامت برکاتہ عالیہ برادر طریقت حاضر شہید اخی کبیر منظور نظر حضور پیر سے اللہ اقبال غریب نواز حضرت علامہ مولانا محمد اکرم سیاسی صاحب خطیب حرم عزیز خطیب پاکستان برادر مکرم حضرت علامہ مولانا محمد ندیم ارشاد نقشبندی صاحب مجاہد اہل سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا محمد عدنان قادری اتاری صاحب صدمہ برادر طریقت علامہ مولانا قاری محمد سعید سیالوی صاحب اور میرے مسلک کے عظیم علماء کرام مشایخ اعظام ثنا خان اور حضرت برادر مکرم نقیب محفل صاحب بھٹی برادران بٹ برادران گرایا برادران ملک برادران اور انجمن غزائے مصطفیٰ دے تمام کارکنان ہدیہ تبلیغ و تحسین پیش کرنا کہ جنہوں نے آج اس محفل پاک دا انعقاد کیتا میں اپنے برادران طریقت کا بالخصوص علامہ اکرم سیاسی صاحب علامہ عدنان صاحب کا شکریہ ادا کرنا کہ جنہ کی وجہ تو آج میرے جیسے طالب علم نے علماء کرام اور حضور جو غلامہ کی زیارت کا موقع ملیا چونکہ میں معاملات شادی معافل اس طرح سے ہوتے ہیں میرا ٹائم ویسے میرے جتنے ٹائم پہ گھنٹہ لیٹ ہو گیا لیکن نہ وہ دن میری طبیعت میں کوئی فرق نہیں پیا کہ یا میں کوئی تھک گیا یا میں کوئی آک گیا نہیں میں صرف یہ عرض کر رہا کہ سیاد پیر سیاد لجپال پیر سیاد پیر سیاد لجپال میں چونکہ ایک گل ضرور تھوڑی خدمت چرچ کروں گا کوئی پڑھے لکھے بندہ تھوڑے ساتھ گفتگو کرے اپنی تقریر کرے کہ تھوڑا حق بنتا ہے کسی خاموشی نہ سنو لیکن جناب بھائی محمد آصف صاحب دا کہ جنہ دی بالخصوص اور خصوصاً جنہ دی محبتہ دی وجہ تو سب سے زیادہ انہ دی محبت دی وجہ تو میری تھوڑی زیارت دا موقع ملیا
لبیک یا رسول اللہ دے تمام کارکنان ہر سنی جناب محترم راجہ سلیم احمد صاحب اور دیگر جتنے بھی ایک کوشش کرو میں تیار کروں گا میرے نام لیا یا میری نظر چاہیا شاید کسی میں کچھ بھی نہ ملے دعائیں کریا کرو چہرے ساجے ہوں کہ حضور دی نگاہ بچا جائے پھر دنیا بھی سمجھ جائے گی اور آخرت بھی میں اپنی بات کا آغاز کوئی لمبی چوڑی کروں نہیں میں بات کر رہا ہوں کہ میرے علماء کرام سادات پاک اور بزرگان کا بیٹھنا یہ باعث برکت ہے حضور کے ہر غلام کا بیٹھنا باعث برکت ہے لیکن میرے قریب وہ بندے بھوے آتے دینا کو بولن کی جرت ہو گئی میں بڑی مہربانی آج جنہوں نے اپنے مالکان کا ذکر سن کے چس چاندی ہو گئے امیران کی میں لوڑ کوئی نہیں میرے نیڑے نیڑے وہ بھوے آتے امیر نہیں جڑا در مصطفیٰ دا فقیر بن کے بیٹھا اسٹیٹس والا بندہ میں نے کوئی نہیں چاہیے کہ جدا اسٹیٹس جنابے والی کو تھلے جانا ہو کہ میں بولیا تو پتہ نہیں میرے منصب میں کوئی فرق آ گیا کیوں وہ نوکر ہی کہا کہ جدے سامنے ہوتے مالکان دا ذکر چھڑے اور وہ دی زبان بھی پتھر ہو گئے اور وہ دا وجود بھی پتھر ہو گئے انہوں نوکر نہیں کہتے نوکروں نے کہتے ہیں کہ جدے سامنے ہوتے سائیاں دا ذکر چھڑے تو وہ دا تن بھی رکھ کرے وہ دا من بھی رکھ کرے ایڈا زندہ لاش مان کے بہن کی ضرورت کوئی نہیں کہ بندہ پیر ڈنگر کٹ تیل تو بولنے لگیا میں کہہ چکیا بزرگاں نوں نام میں کہنا ہے میرے سر کا تاج نہیں علماء میرے سر کا تاج نہیں وہ بلکہ میری اصلاح واسطے تشریف فرمانے علامہ خرم شداد مدنی صاحب علامہ قاری نواز صاحب دیگر علماء کرام حضرات جی وقار آج کے دور کے اندر کسی غریب بندے نے کسی امیر کا سلام چلا جائے وہ بخت ناز کرتا ہے توجہ ہے جو مہربانی وہ بخت ناز کرتا ہے کسی سے سلام آ جائے تو سلام آ جائے کسی کو بادشاہ کا سلام آ جائے وہ خاندان کہہ رہے ہیں کہ میرے خاندان یا خاندان کس سے جانے میں پوچھے جناب کیوں انہیں کہہ دی سانو بادشاہ مجھے سلام آندے تو ایمانداری کے نال جواب دیا جائے جس خاندان ایک ملک میں بادشاہ کا سلام آوے کوئی او دے خاندان یا خاندان کسے جانے تو جس بیڑے بچ خدا کا سلام آوے اگر کسی دی طبیعت مچلی ہے تو بولو باقی رہن دے میں نے کیا قرآن کہہ رہا ہے سلام علی یاسین قرآن کہہ رہا ہے سلام ہوئے یاسین دی آل پہ سلام ہوئے یاسین دی میرے کریم آقا علیہ السلام کے نام میرے کریم آقا علیہ السلام کے یاسین دی سلام ہوئے یاسین دی آل پہ تو حضرات جی بتا آج کوئی بھی بندہ شاہ صاحب میں علماء کرام بیٹھے ہیں کوئی بھی آگے کسی نے پوچھے نا کہ یار پیر صاحب یا حضرت صاحب کدوں اچھنے نے کدوں بندے نے کدوں کھاندے نے کدوں پندے نے کدوں جاندے نے کدوں ہوندے نے منن والے سارے ہوندے نے ایک امام دے پیچھے نماز پڑھنے والے کئی سو نمازی ہوندے پر امام دی آن جان ہو دے ٹائم ٹیبل ہو دے شیڈول پیر صاحب دے مرید لکھن پر انہاں دے ٹائم ٹیبل اور شیڈول دا پتہ ان ہوندا جڑا نیڑے رہتا ہے منن والے سارے نے پر پتہ نہیں ہوئے گا جڑا قریب ہے ایک دن ایسے طرح مدینہ پاک کے لوگوں میں میٹنگ بٹھائی
मीटिंग बिठाई गल्लां दो ही ने मैनू या पंजाबी आउंदी है ते या माड़ी मोटी उर्दू आउंदी है इंग्लिश मैनू आउंदी नहीं जिहदे मैं तुहानू समझा सकदा ते मैनू लगदा जिहड़े मेरे संगी चुप बैठे ने इन्हां नू समझ नहीं आउंदी है ते वो फिर कदे कोई होर मामला फरमा लिया तो हजरत जी वखा इसे तरह ही मदीना पाक के लोगों ने एक दिन मीटिंग बिठाई उन्हें कहा यार आज ना पता ये करना है कि मदीने के ताजदार राजी किवें होंदे हैं पता ये करना है कि हुजूर राजी किवें होंदे हैं उन्हें क्या पता तो करना है पर करिए किवें कोल कम से कम मुझे यकीन जरूर है कि इस जुमले के सुन्नी चुप नहीं रहेगा बाकी का मेरा मामला ही नहीं समझो देना कम से कम सुन्नी से चुप नहीं रहेगा उन्हें कहा यार पूछिए किनू कि आका राजी किवें होंदे ने फिर मीटिंग च तय पाया कि हुजूर राजी किवें होंदे ने मेरा जुमला थोड़ा सा शायद कह रहा है समझ आ जाएगी उन्हें क्या पता करिए हुजूर राजी किवें होंदे ने ते राजी हो के फिर राजी रहते किवें ने ये जाके पूछना है राजी हो के फिर राजी रहते हुजूर किस तरह ने एक किनो पूछिए तो फिर मीटिंग में पता की तय पाया सुनियो तड़प जाओगे सुस्त बंदा नहीं बोलेगा बाकी मोहब्बत में जवाब देंगे मीटिंग में पता की तय पाया ये दसन वाली इको ही जात है जिसका नाम ताजदार सदाकत सैयदना अबू बकर सिद्दीक है बस ठीक और साउंडर कट कर लो साडा राब्ता रहेगा राब्ता तो साढ़े साथ रहने तो मैं बात समझ आई आइए जरा सुनिए जनाब वाली सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु मैं दोबारा अर्ज करना मैं हरगिज़ मुड़न वाला नहीं जिस नेड़े बहना या उन्हें बोलना या उन्हें उठ के जाना कोई काम होएगा बस क्योंकि जेड़ा मुंह लंगर खान दी वारी खुल सकदा है ना वो मालकां दी अजमत सुन के भी खुलना चाहिए हजरात तो जनाबी वाली में बात कर रहे हैं जनाब सैयदना सिद्दीक अकबर उसे भी अबू बकर के नाम तो चुप रहे थे आप जनाबी वाली जनता के पूछी आया दूर आका की मेरा भी पूछी आका की में रागी आपने कोई लंबी चौड़ी तकरीर नहीं फरमाई लंबा चौड़ा बात नहीं फरमाई
بڑی شان والا اللہ اپنے سلامت رکھے جی یہ رپیٹ کٹانی ہے آواز کھول زیادہ بس رپیٹ نہیں بڑی مہربانی اللہ اپنے سلامت رکھے جی پڑھو گے میرے نام جڑا نہیں پڑھے گا کوئی گناہ نہیں کوئی گناہ نہیں پر جڑا ہولی پڑھے انہوں معافی تو جس موچ پڑھنا انہوں پکی معافی وہ ہاتھ کھڑا کرو جنہیں اچھا کہنا بڑی شان والا علماء بھی نہیں شرات بھی نہیں میں بزرگن کیا ہی اچھا ہاتھ کھڑا کرو ڈر گیا بڑی مہربانی آپ کھڑے کر لو صرف تین نہیں کہنا کہ بڑی شان والا اگر آپ کو جنابی والی ذرا میرے نال ذوق دے نال کہہ دینا نبی کا ذرا نا یار ذرا محبت نال اچھا کو بڑی شان والا میں ذرا اچھا سننا تو انہوں نے کہنا اپنے پہ لے لینا ذرا محبت نال کہنا نبی کا ذرا نبی کا گلانا شان والا یہ آشتانہ بڑی شان والا نبی کا کھولو نبی کا جنابی والی مسجد بھی نبی دی منبر بھی نبی دا بیٹھے بھی نبی پاک نے مسجد بھی جنابی والی نبی دی منبر بھی نبی کریم آقا علیہ السلام سرکار تشریف فرمانے سچے پاسے امام حسن پاک نے دوسرے پاسے امام حسین پاک نے میرے کریم آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا پتہ دے نادا نانا کون ہے نانی کون ہے پتہ دے نادا نانا کون ہے فرمایا نادی نانی کون ہے پھر میرے کریم آقا نے فرمایا صحابہ پتہ دے نادی مامو کون ہے نادی خالہ کون ہے فرمایا پتہ دے نادی پھوپھی کون ہے چاچا کون ہے میری اماں کون ہے میرا ابا کون ہے قربان جان ذکر حسنین زبان مصطفیٰ دیے مجمع صحابہ میرے کریم آقا نے فرمایا صحابہ سن سے جانا میرے آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا نانی خدیجۃ الکبریٰ میرے آقا نے فرمایا نبی نانی خدیجۃ الکبریٰ نانا میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمایا چاچا جعفر تیار دے مامو میں مصطفیٰ دے بیٹے دیا خالہ میریاں بیٹیاں فرمایا فرمایا صحابہ جی آقا فرمایا انہاں دی اماں وی آلہ انہاں دا بابا وی آلہ انہاں دا چاچا وی آلہ انہاں دی پھوپھی وی آلہ انہاں دے مامو وی آلہ انہاں دی خالہ وی آلہ انہاں دی نانی وی آلہ انہاں دا نانا وی آلہ پھر آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا انہاں دا نانا وی جنت وچ انہاں دی نانی وی جنت وچ انہاں دے مامو وی جنت وچ انہاں دی خالہ وی جنت وچ انہاں دی پھوپھی وی جنت وچ انہاں دا چاچا وی جنت وچ انہاں دی اماں وی جنت وچ انہاں دا بابا وی جنت وچ فرمایا فرمایا حسن وی جنت وچ حسین وی جنت وچ سست بندہ نہیں بولے گا میرے آقا نے فرمایا جیڑا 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 انہاں دے نال پیار کرے او وی جنت وچ
گل ہے جنوں یہ خوشی ہوئی ہے کہ جنوں یہ پتہ لگا نا کہ میرے آقا نے منو جنتی آکھے ہے وہ بول دینا باقی ہے میں جملہ دوبارہ کہنے لگا جناب علی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرمایا صحابہ میرے آقا نے فرمایا صحابہ حسنین کریمین جنت فرمایا دینا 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 پیار کرے اوی جنت فرمایا اوی جنت وچے پھر سے کہنا بن جائے کہ نبی کا ترانہ بڑی شان والا جنہاں نوں بھول گیا رہن دے باقی کہہ رہے نا بڑی شان والا نبی کا ترانہ بڑی شان والا کہ آستانہ بڑی شان والا نبی کا ترانہ بڑی شان والا خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو کہ زینب کا نانا بڑی شان ہاتھ اٹھا دیا تو بڑی شان والا کہ زینب کا نانا بڑی شان والا ایک گل دسو تہاڈیاں باواں علماء تے بازو نال تے قیمتی نہیں آ دو نے مہربانی فرما دیتی ہے تے تہاڈا چھوٹا حق بندا ہے تے ڈٹ کے ذرا کہہ دینا زینب کا نانا خدا کی قسم کھا کے کہنا حضور کی عظمت پہ ہاتھ اٹھاؤ اے بازو کتے بھی نہ حق واسطے نہیں اٹھن گے کسے کمزور واسطے اٹھ سکن گے تگڑے واسطے یاد رکھنا وہ دے حق وچ نہیں اٹھن گے ڈٹ کے ذرا کہہ دینا زینب کا نانا آئیے ذرا سن سے جائے ام المؤمنین گل باقا دی ہوئے گی پر عقیدہ نال ہوگا اچھا اور علامہ عدنان صاحب فرما رہے ہیں کہ حضرت قبلہ علامہ وسیم سیف صاحب علامہ جی علامہ وسیم شوکت صاحب تشریف فرمانے اگر مہربانی فرمان تو اسٹیج تو تشریف لے جی کتنے جی نہیں آپ مہربانی فرماؤ جی چونکہ آجو قریب بلا لو جی مہربانی یہ ویسے مجمع والے کا حق بنتا ہے اگر کسی عالم دین میں بیٹھے دیکھ لو تو بلاتے خود تسی جرت فرمایا کرو کہ اٹھا کے لیاندہ عزت اور وقار دے نال تے لیا کے اسٹیج پہ بٹھائی چونکہ میں تو میزبان ہاں اور میں مہمان دی حیثیت تک کوئی نہیں آیا لیکن میرے گرد سنگی بیٹھے نا میں بھی تواڈے ورگا میزبان ہی تھے تے تھانوں زیادہ پتہ ہے آپ تشریف لے آؤ جی مہربانی نعرہ تکبیر نعرہ جنابی والی میں بات کر بتا رہے ہیں پڑھنا میرے نال پہ رکھے چل رہے ہیں جنابی والی نبی کا کلام بڑی شان والا بھائی اسباب ذرا میرے نال رہنا نبی کا کلام آئیے ذرا سن سے جانا جنابی والی ام المومنین اما صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جنابی والی تشریف فرمانے سمجھ آ رہی توجہ ہے ام المؤمنین اما صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرمانے دروازے پہ دستک کوئی اما نے پوچھا کون ہے آواز آئی میں حسن آیا
شریعت سے سنی امام حسن کے نام سے چپ رہ گیا میں ہرگز کدی انج بھی نہیں کیا ہے. مینوں پتہ ہے میری تقریر دا تسلسل ٹوٹ جاندا ہے تو مینوں پتہ ہے اگر میں انج سوارا لگا رہا تو کوئی نہ کوئی ویل ہوندی رہے گی پر ویل مینوں گھر لے جان دا یقین نہیں. اگر کسی دا عقیدہ ڈول گیا تو میری تقریر روڑی ردی چ بھی نہیں جائے گی ٹوکری نہیں جائے گی. تو تسی امام حسن کے نام دے تے بندے بول رہے ہوتے چپ رہے ہو کدھر غیراں دی پلیٹ تے نہیں نظر مار دے. پتہ ہے حسن کون ہے؟ امام حسین دا ویر ہے. تو امام حسین میں ہولیہ جملہ کہہ کے تھوڑی آواز سننا چاہنا. امام حسین پاک نے امام حسن پاک نو اپنا ویر بعد وچ منیا پیر پہلے منیا. تو میں دوبارہ نام ہے لگا امام حسن دے پیر دا تے ویلا کیڑا چڑت رکھ دے جڑا ہن بولے گا. جناب والی ام المومنین فرماندیاں نے دروازے پہ دستک ہوئی آپ نے پوچھا آقا جی میں حسن آیا رکھ کے بولو سنیے میں دوبارہ کہنے لگا آقا جی میں حسن آیا. آپ نے دوبارہ پوچھا کون ہے آقا جی میں حسین آیا. حسین آیا اما شاہ نے دروازہ کھولیا شہزادے اندر آئے. اما شاہ فرمان لگیا اہلا و سہلا مرحبا آؤ شہزادیو آج میرے بخت اور بلندی تے چلے گئے. اما آئے کیویں فرمایا آؤ لوگو آج میرے بختہ کو سلامی دیو. فاطمہ دی اولاد آ گئی ہے سیدہ دی اولاد آ گئی ہے. نبی کا ترانہ بڑی شان نانا جڑا نہیں پیا پڑتا انہوں صبح ہوئے گا. میں مولوی نوں نظر نہیں پیا آتا بیلیا بھی نظر آ جانا آیا نہ میں دوروں سن سکنا دیکھ سکنا میرے دیکھنا سننا کوئی حد نہیں کوئی وقت نہیں. لیکن خدا دی قسم اٹھا کے جانا حسنین کریمین بھی دیکھ رہے اور حسنین کریمین دے نانا جان بھی دیکھ رہے. محبت نال ذرا نبی کا ترانہ سلام دے غلاموں اما شاہ فرمان لگیاں آؤ شہزادیوں کدھر آئیو. آقا جی اسی نانا جان نوں ملن آیا نانا جان نوں ملن آیا. آپ نے فرمایا شہزادیوں آقا کتنے بار تشریف لے گئے. تم شہزادے اٹھ کے جان لگے اے جملہ علماء دی بارگاہ وچ پیش کر کے میں دعا سمجھنا چاہواں گا. سیدی اولاد عائشہ دے سارا میں تے خالی پر جائے. گانا بادشاہ وشاہ آپ نے جنابی والی فرمایا میں کیویں ہو سکتا ہے کہ سیدی اولاد میرے گھر آوے تے خالی پر جائے. اما عائشہ نے حضور دی امت نوں دسیا کہ یاد رکھنا جدوں پیر گھر آوے تے خالی نہیں موری دا پیر آ جائے تے خالی نہیں موری دا. اما عائشہ جناب والی اندر گئیاں آپ اندر گئیاں دو دینار لے کے آئیاں دو چادر لے کے آئیاں. ایک دینار امام حسن پاک نوں قبلہ پیش کیتا ایک دینار امام حسین پاک نوں پیش کیتا. ایک چادر امام حسن پاک دے گلے وچ ایک چادر امام حسین پاک دے گلے وچ. شہزادے
गया तन मेरा चश्मा होवे मैं मुर्शिद देखना रखा میرے کریم آقا دی اے کیونکہ جملہ بغیر سور کو سمجھانا میرے کریم آقا دا دیدار ہویا تے شہزادیاں دے ہاتھ وچ دینار نے تے گلے وچ چادراں نے سبحان اللہ میرے کریم آقا نے فرمایا او شہزادیوں جینا نہ جان فرمایا ایک چادر تے دینار کنے دیتے جے اللہ انہوں جزا دوے مینوں کافی نے اتنے جنہوں اپنے عقیدے دی سمجھ آگی مینوں اتنے کافی نہیں چاہیے مینوں اتنا ٹوکرا نہیں سی چاہیے مینوں بس یہ کافی تھی کہ میں گل جڑی کیتی ہوئی سمجھ آ گئی لیکن مینوں کھولا لگا نا گل میرے آقا فرمائے چادر تے دینار کہ دینار تے چادر ایک کنے دیتے دے اللہ انہوں جزا دوے ایک جملہ سننا پتہ لگ گیا جڑا سید دا حیا فیصلہ آباد وچ کرے دعا مدینہ پاک چوں آئے گی اگو حسنین کریمین دا شہزادے دا جواب تو سنو اور سنی طرف اٹھے گا میرے آقا فرمایا چادر تے دینار کتنے دیتے ہیں عرض کی تھی نانا جان کہ چادر تے دینار امی آشا نے بڑا اپنی سی بندہ کہ تُسی ایک باری سبحان اللہ کبھو ویسے یہ تو سہنجے کہ میں کسے پر اداری لئی ہے سبحان اللہ ساکے دوجی بارا کی تے میں واپس لے رہے ہیں ہاں جی پھر میں کہہ لگا میرے آقا نے فرمایا شہزادیوں ایک چادر تے دینار کتنے دیتے جے عرض کی تھی نانا جان امی آشا نے میرے آقا نے سینے میں لا لیا فرمایا سچا کھیا دے آشا ایمانداراں دی ماں ہے آشا ایمانداراں دی ادھر میرے آقا نے فرمایا ادھر اماں عائشہ دی اکھاں چوں آنسو جاری ہو گیا اماں تسی کیوں روئیاں اور میں تاں روئیاں کل قیامت والے دن کوئی کسے خطیب دی ماں بن کے اٹھے گی کوئی کسے وزیر تے امیر تے کسے پیر دی ماں بن کے اٹھے گی پر عائشہ ہوئے جڑی حسنین کریمین دی ماں بن کے اٹھے گی سبحان اللہ حضرات تو جنابی والی میں بات عرض کریاں نبی کا ایک دن میری کریم آقا علیہ السلام حضور تشریف فرما لے میرے کریم آقا نے
فرمایا او ننے ننے قدمہ والے حسین سبحان اللہ مینوں حکم ہے تساں شہادت پڑھنی تو میں عرض کرنا تساں سننی نہیں جی سننی تو پھر مہربانی شہادت تو پہلو تسی تے شہید نہ ہو جاؤ تسی تے جا کے بہو اچھا مینوں بھی پتہ ہے علماء کی برکت دے نال مینوں بھی پتہ ہے کہ تسی بہنا بھی ہے جانا بھی تساں کوئی نہیں پاویں گھنٹہ اور تقریر ہوے تساں نہیں جانا لیکن ایک گل ہے تے جے بہنا ہی دینا تے ہولی ہولی یار جا سکھ جاؤ مولویاں دے حق وچ بہنا بھی مولوی علماء دے حق وچ بہنا بھی سکھ جاؤ نہیں مہربانی تو بیٹھے بھی ہے وہ تو میں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے سرکار میرے توجہ ہے جی میرے والے میرے کریم آقا نے فرمایا او ننے ننے قدموں والے حسین جی نانا جان فرمایا میرے قدموں پہ آ جا جنابی والی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سرکار نے فرمایا ننے ننے قدموں والے حسین جی نانا جان فرمایا میرے قدموں پہ آ جا میرے قدموں پہ آ جا میرے امام چلے نانا جان دے قدموں پہ آئے پھر میری آقا نے فرمایا ننے ننے قدموں والے حسین جی نانا جان فرمایا میری پنڈلیاں پہ آ جا حسین پاک چلے نانا جان دیا پنڈلیاں پہ آ گئے پھر میری آقا نے فرمایا ننے ننے قدموں والے حسین جی نانا جان فرمایا میرے تنواں پہ آ جا حسین چلے نانا جان کے تنواں پہ آ گئے پھر میری آقا نے فرمایا ننے ننے قدموں والے حسین میرے علم نشرہ دے سینے پہ آ جا میرے امام چلے نانا جان کے سینے پہ آ گئے سنیا کہ میرے کریم آقا نے یداللہ نشان والے ہتھانو ایل کر کے میرے امام کی گردن مبارک پہ رکھیا سرکار امام حسین قریب کیتا میرے آقا نے اپنی زبان پاک مبارک دیا سرکار نے فرمایا حسین چوس لے جس کو سب کل کی کل
सीने से लेके आए हो सीने से आके नाना जान मेरी जुबान चूसी है नाना की समझ नहीं आई मेरे आका ने फरमाया बेटा तेरी जुबान तो चूसी है लेकिन अपने वजूद पे दांत तोड़िए नाना जान क्यों तोड़िए फरमाया इस वास्ते जब कल करबला दे मैदान दे अंदर बेटा जवान अली अकबर भी चला जाए और मोहम्मद भी चले जान कासिम भी चले जान अब्बास भी चले जान बेटा अली असगर भी चले जान बेटा दिन ना पानी मिले ना रोटी मिले बेटा कुछ भी ना मिले तेरे वजूद की बरकत नाल पुत्रा ना तेरे कदम डोलणगे ना तेरी जुबान डोलणगे فرمایا نا قدم ڈولن گے نا تیری بولو یار تسی کیوں ڈول گئے تسی تو حسین پاک دے منن والے نہ تیرے قدم ڈولن گے نہ تیری پھر نانا جان نے کیتا ود وفاق کرن دی خاطر میرا امام جدو کربلا سرزمین تے پہنچے توجہ ہے بھائی نامی دا دن تے دسویں دی رات میرے امام نے سارے اکٹھا کر لیا اے اصل جملہ سننے والا فرمایا گل سنو بھائی جتنے تسی میرے نال آئے میں تواڈے تو راضی ہوں راشد سلطانی صاحب میں توجہ چاہوں گا قبلہ اکرم سیالی صاحب کتنا بڑا جملہ میرے امام فرمایا میں تواڈے تو راضی ہوں فرمایا وعدہ کرنا انی دیر تک جنت وچ نہیں جاؤں جب تک تانوں نال نہیں لے جائے توجہ کرے بھی آدمی حضرت قبلہ جنت بھی لگ گئی سی آقا حسین دا راضی نامہ بھی لگ گئی قبلہ جان بھی بچ گئی واپس چلے جانے ایک بھی نہیں گیا پودوں بھی نہیں گئے آج بھی نہیں گئے ایک نہیں گیا فرمایا نہیں جانا دور نہیں جانا فرمایا میں راضی ہوں جی حضور فرمایا جنت نہیں ملے جی حضور فرمایا ٹوڑ دو دور نہیں جانا فرمایا چلے جاؤ دور نہیں جانا فرمایا کیوں نہیں جانا جنت نہیں چاہیے تھے آکھے حضور جنت کا معاملہ بعد ہے فرمایا کی لینا ہے کہ حضور جنت نہیں لینا ہے آج جنت دے وارث دے قدمہ میں جان دین واسطے آئے جان واسطے نہیں آئے جان دین واسطے فرمایا ٹھیک ہے جی تہاڈا یہ ارادہ تو پھر حسین دا بھی ایک ارادہ ہے حضور کہڑا فرمایا بنا لو قطار سارے تو میں لگا جے جنت بندن آؤ لے لو میری امام نے ایک بلایا فرمایا جی فرمایا او جنت میں اپنا مال دیکھ کوئی شبہ کوئی شک کہ حسین جنت دے سکتا کہ نہیں پھر بولو نا سن لو فرمایا او جنت میں اپنا مال دیکھ انہیں اینج کر کے بیٹھیا تے ہاش پیا میں کیا شہر کیوں ہے وہ سکیا سیالوی کی جنت تو حسین دے ہتھوں لبے وہ سکیا میں کون ہونا سب ایکھن والا تو نبی کے دوترے انگلی چکی ہے کہ پردہ رہ کوئی نہیں آگے پردی کوئی نہیں یار آقا حسین دی بات علماء تو صحیح فرمانے میں پرسوں کوٹ عبد المالک اتے حضرت قبلہ تحریک لبیک یا رسول اللہ سرگرم کارکن اور عالم دین
استاد العلماء علامہ مولانا منیر نعمانی صاحب رحمۃ اللہ تعالی علیہ صدارت سی حضرت سید ولی سعید شاہ صاحب سنونا. میری گزارشات تو بعد وہ مہربانی فرمائی سید نے تو فیصل آباد امام اللہ شقیم امام العلماء حضرت پیر طریقت رہبر شریعت مولانا سردار احمد شاہ رحمۃ اللہ آپ دا ذکر پاک چلدا چلدا نا تے گل آ گئی مولانا منیر نعمانی رحمت اللہ تعالی نے جدو طالب علم سن محدث اعظم دے قدماں دے اندر تو سلطان الاولیاء سرتاج الاولیاء دسن لگا حسین پیر دی نظر ایک دور دی بات ہے نا اب وہ غلامہ دی نظر کہ سلطان الاولیاء سرتاج اولیاء حضور شیخ الاسلام والمسلمین حافظ خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ آپ تشریف لے آئے نا تو مولانا منیر نعمانی رحمت اللہ تعالی علیہ حضرت استاد اللہ کہنے لے ساڑھا طور طالب علمی شیتے حضرت صاحب تشریف لے آئے تھوڑی توجہ ہے میرے وقت آپ تشریف لے آئے نا سور ٹوٹے تو بڑی سخت نظر نہ بیندے ہو تشریف ہاں جی کوئی گل سن لے تو آپ بیٹھ بلے تشریف لے آئے نا مولانا کہنے لے کہ اسی طالب علم سے دل کیتا یار شیخ الاسلام کے نام ملاقات کی تھی جائے تو رش بڑا بھی تو مولانا نعمانی کہنے میں مسجد کے کونے چھوڑا کہ سوچے میں کہ اچھا جنیا جیتے ہویا نا تو جے والا پیر پہ آج اندی ٹوڑ دے گا تو جے کوئی دل کی کوئی شاید لگی ہوئی تو پھر ملیوں بغیر نہیں ہو جاتا. مولانا منیر نعمانی کہتے ہیں کہ ایک گال طالب علمی دور ہے طالب علم میں خیال آیا تو آیا پھر چلا گیا کہنے نے حضور شیخ الاسلام اندر سن تسی طالب علم کٹھے باہر نکلے تھے پھٹے تو بیٹھ کے چاہ پہ پیلے تھا وہ کہنے نے میں بھول بھی گیا کہ میں سوچیا کی تھی کہنے تھوڑی دیر تو بعد میرے کو ایک بندہ آیا مولانا نعمانی کہنے میرے کو بندہ ہے تو سا کیا تو انہوں حضور شیخ الاسلام بلا رہے ہیں کہنے میں دائیں بائیں دیکھیا میں کیا تو میں نے جاننا ہے انہیں کہا نہیں میں نہیں جانتا تو انہیں کہا میں طالب علمہ تینوں غلط فہمی ہوئی ہے شیخ الاسلام میں نہیں کسی اور نے بلایا انہیں طاقت ہے صحیح انہیں کہا منیر کشمیری تو ہی ہے ایک باری بول گئے یار ایک مسئلہ کہتے کہ بڑی بیماری پھیل گئی ہے جدہ پیر نہ ہوئے بول دے نہیں وہاں میرا پیر تے اور یار پیر دی گالے نہیں دیکھو غلام تے کمری والے دینا اگر لڑائی ساڑی کسی اور نہ تھی اور سلاسل نہ لو یہ بڑا مسئلہ بن گیا وہ کہتا یار میرا پیر نہیں میں کیوں بولا یہ نہ تکو کہ پیر ہے کہ نہیں یہ تکو کہ مدینہ والے جو سچا غلام ہے انہیں کیا منیر کشمیری سونیا انہیں کیا جی منیر کشمیری سے میں ہے توجہ ہے انہیں کیا جی میں ہے انہیں کیا کہ شیخ الاسلام نے آکھیا ہے وہ پھٹے تھے جنہیں دنیا کا چھوڑتے نا اور دیکھتے تو منیر کشمیری بیٹھے انہوں بلا کے لے آؤ وہ کہنے نے جڑے بلے میں اٹھ کے گیا نا کہ شیخ الاسلام جو میں قریب ہویا آپ نے فرمایا تو طالب علم ہے میرے کملی والے کا دین دا طالب علم ہے آپ نے نا متھا چومیا چوم کے تکیے پہ ہاتھ بھی پایا فرمایا میں طالب علم کی خدمت کرتا ہوں تکیے پہ ہاتھ پا کے پیسے بھی دیتے فرمایا گل سن میں نو پیر پٹھان نے جیب بھی دیتی ہے دل بھی دیتا ہے جنہ کے غلامہ دا ہے اللہ اللہ جے رب دل دیا ہوئے اپنیاں
حسین پاک نے فرمایا اور جنت وچ اپنا مال ویکھ سارے جنت ونڈی جنت ونڈن تو بعد میرے امام نے سارے کھڑا کر لیا میں تواڈے چوں کل کوئی کسی تو جے کوئی بچ گیا کہ کسی نے پوچھیا نا حسین تے مرے کیوں سو جے کسی پوچھیا کہ حسین پاک تے مرے کیوں سو آکھیا جے ایویں نہیں سا مرے سودے ویخ وخا کے کیتے مرے ہاں جی تے جڑے ویلے میرے امام نے جناب ولی آپ نے جنت منڈی تے آواز آ رہی ہے ہر پاسوں غلاماں دی آل نبی دی آل نبی دی آل نبی دی اولاد کر کے سارے قربان ہوندے آئے آخر میرے امام دی باری آئی پھر میرے امام دی باری آئی میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ تیاری فرمائے اور میرے امام پیچھے مڑ مڑ کے دیکھ رہے ہیں آقا پیچھے مڑ کے کیوں دیکھ رہے ہو مدینہ پاک کی طرف دیکھ رہے ہیں فرمایا دیکھ کے رہا کہ جڑا بھی کربلا دی سرزمین تے گیا او دی ماں نے بنا سوار کے توڑے کاش آج میری بھی ماں ہوتی تے بنا سوار کے کربلا دا لڑا بنا آج مینوں بھی توڑ میرے امام نے یہ سوچیا مڑ کے ہاتھ لگا پیچھے مڑ کے دیکھیا تے ثانی زہرا پاک بی بی زین پاک صدا مجادے بھائی جان ذرا خیمے میں چھو تھوڑی دی رپیٹ کھٹانی ہوگی آواز دے ذرا تھوڑے ساؤنڈ اتنی کچھ میں اپنی کمزوری دے یاد کر رہا آواز تسی ہوتی دیجیے میں بات تاکہ میں شاد پڑھن دے دوران جناب نو بار بار میں تانگ نہ کروں بھائی جان آپ ذرا خیمے میں چھو بڑے بڑے میرے امام خدا دی قسم اٹھا کے کہنا میرے امام جا جب ویر کوئی نہیں نا تو پاک بی بی دے ہمشیر بھی کوئی نہیں جڑے ویلے جنابی والی سیدہ میرے امام نو لے کے خیمے میں گئیاں آپ نے فرمایا بھائی جان آپ میرے سامنے بیٹھ جاؤ میں آپ کے سامنے بیٹھ جاتی ہوں آپ نے فرمایا بھائی جان تسی میرے سامنے بیٹھ جڑے ویلے سیدہ نے امام نو سامنے بٹھایا سیدہ نے تھیلا کھولیا وچوں جناب والی کنگا کڈیا میرے امام دی داڑھی نو سنواریا میرے امام دی زلفاں نو سنواریا سیدہ نال ویر دی داڑھی سنوار دیے فرمایا بہنا
फरमाया सैयदा के पुत्र टुर गए नी तारोनिए, वीर टुर गए नी तारोनिए, वतनों के बतन हो गई तारोनिए। सैयदा ने आख्या भाईजान ना पुत्रा दे जान दा गम में, ना बतनों पे बतन होन दा गम में, ना फिरावा दे जान दा गम में। मेरे इमाम ने फरमाया सैयदा फिर क्यों रोनी है? आख्या वीरा मैं ते तेरा हौसला देख के रोनी कि कायनात दे अंदर बड़े बड़े शाबार आउणगे, पर मेरे वीर हुसैन जिया ना कोई साबिर आए ना कोई आएगा। ओ जालिम ने जुल्म कमा छड़िया, जालिम ने जुल्म कमा छड़िया। हुसैन सबर करके छड़िया, अकबर देखे असगर देखे, नामे तब्दील बचा छड़िया। सैयदा ने अर्ज़ की थी भाईजान मैं ते तारोनिया, मेरे वीर दिया न साबर आए ना आएगा। सैयदा ने जनाबी वाली तखड़ी नूं खोलिया, बिचों नाना जान दा इमामा कढिया, मेरे इमाम के सिर पे रखिया। मेरे बड़े नाना जान थे इमाम मुबारक जनाबे वाली आप दे सिर पे आया। मेरे इमाम ने नानी दे इमाम दा पल्लू चुमिया, फिर सैयदा ने मौला अली दी तलवार नूं पकड़ाया। मेरे बड़े काबे दी तलवार मेरे इमाम दे हाथ विच आई, इमाम रो पिया। सैयदा ने अन करके हाथ जोड़े, आख्या वीरा की गल है? मेरी नौकरी में कोई फर्क आ गया है, मेरी नौकरी में कोई कमी आ गई है। आख्या ना ना भैना तेरी नौकरी में कोई फर्क नहीं आया, तेरी नौकरी में कोई कमी नहीं आई। आख्या भैना सैयदा ने फरमाया, आख्या भाईजान फिर रोए क्यों? आख्या मैं दान होया वां, बड़े बड़े सिर पे इमाम आए, नाना दी निशानी मिल गई है, हाथ में तलवार आई है, दादा दी निशानी मिल गई है। ख्याल आए काश अज मेरी मां दी भी कोई निशानी होती, हुसैन करबला दे मैदान ते लेके जाता। सैयदा पाक बीबी बोलियां आंदियां ने वीरा कि तू अली दा लाल है ते मैं भी अली दी धीआं, कि तू फातिमा दा लाल है ते मैं भी फातिमा दी धीआं। आंदियां वीरा की होया जे मां नहीं आई, आखे मैं अम्मा दी चादर नाल लेके आई हां। सैयदा ने जिन वेले चादर नूं अगा कीता, इमाम ने चादर नूं पकड़िया, पकड़ के अपनी अखां दे नाल लाया। मेरे मेरे मां दी चादर इमाम दियां अखां दे नाल लगी, इमाम दे बद अखां दे
मक्खन पकाउणा ते ॾाढा औखा कम बचड़े दे के ओ दीन बचाउणा ते सखी हुसैन दा नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी। रात मेरे इमाम पाक बीबी के खैमे चो बाहर निकले। मेरे इमाम अपने बीमार बेटे ज़ैनुल आबिदीन पाक के खैमे में चले। मेरे इमाम गए थे बीमार ज़ैनुल आबिदीन बुखार की शिद्दत से नाल बेहोश में। मेरे इमाम जाके बैठे ज़मीन पे पुत्र दा सिर उठाया, उठा के अपनी झोली में रखा। तो मेरे इमाम ने फरमाया फरमाया बेटा, मेरे इमाम ने फरमाया बेटा ये काको मैं तेरा बाप आया। फरमाया बेटा तू आखिरी बार अपने बाप नू वेख ले, मैं आखिरी बार तेनू वेख लेना, तू एक बार मेरे नाल प्यार कर ले, मैं आखिरी बार तेरे नाल प्यार कर लेना, तू एक बार अब्बा कह ले, मैं एक बार बेटा कह लेना। इमाम ज़ैनुल आबिदीन दी जनाबे वाली जब मेरी आंख खुल गई, आपने दाएं बाएं देखिया, देखिया तन्हाई सन्नाटा उसे कल्ला बैठे। ज़ैनुल आबिदीन कहते ने आंदे ने बाबा की गल ने ना अली फिर पिया नजर आउंदे, ना अब्बास नजर आ रहे ने, ना यूनु मुहम्मद नजर आ रहे ने। बाबा की गल कासिम नजर आ रहे ने। आखिया बाबा ना यूनु मुहम्मद नजर आ रहे ने। आखिया बाबा ना अली असगर दे हसन सी आवाज आ रही है, ना अली असगर दे रोन दी आवाज आ रही है। बाबा ना अली असगर दे बूढ़ा चूड़न दी आवाज आ रही है। बाबा की गल है? मेरे इमाम ने पुत्र नू अपने नाल लाया, फरमाया बेटा सदर दी सल्तनत दा वारिस है मेरा बेटा, तहम्मुल दे नाल सुन ले। आज्ञा बाबा क्या कह रहे? फरमाया बेटा अली अकबर भी चले गए और मोहम्मद भी चले गए, बेटा कासिम भी चले गए, अब्बास भी चले गए, पुत्रा अली असगर भी चला गया है। इमाम ज़ैनुल आबिदीन ने हाथ जमीन पे रखिया, एक बाबे पे बेटे पे रखिया, सैयद उठ के खड़ा गया। आखिया बाबा हुन मेरी बारी है। मेरे इमाम ने फरमाया और मैं नाना पुत्रा बारियां मुक गईया ने। आखिया बाबा अजे मेरी बारी है। मेरे इमाम ने फरमाया और मैं नाना बेटा हुन मैं जावांगा, मेरा पुत्र नहीं जाएगा। आखिया बाबा मैं क्यों नहीं जावांगा? आखिया पुत्रा तब हुसैन दी सवारी खाली आ जाए, फिर सकीना कल्ली रोवेगी। आखिया पुत्रा तब मेरी सवारी खाली आ जाए, मेरी तीन कलियां बह के रोन न दवी, ओनू बाबे दी याद विच तड़पन न दवी। पूछो उन्हां नूं किन्ना तियां दे प्यो टुर गए ने,
اج پیو دی محبت یاد آ جائے انہاں نوں پوچھو کیویں یاد کر روندے نے فرمایا پترا جدوں میری سواری خالی آ جائے میری سکینہ نوں تنہا بیٹھ کے رون نہ دوی کلیاں بیٹھ کے ابے دی یاد وچ تڑپن نہ دوی آکھیا پترا پاک بیبیاں دا خیال رکھی زین اللہ دے دین نے ہاتھ جوڑے کہندے نے بابا ساری اپنی اپنی ڈیوٹی دیتی ہے میری ڈیوٹی فرمایا پترا تیری بھی ڈیوٹی ہے آکھیا بابا او کی نہیں فرمایا بیٹا پاک پردے دارن دا دھیان رکھی تو زین العابدین فوراً بابے دے پیرا میں چھٹ گیا تے جناب والی آنگے میں بابا میں آخری گل کرنا چاہتا میرے امام نے فرمایا بیٹا تیری گل ہے آکھیا بابا میں دسو کل قیامت والے دن حشر سے میدان کے اندر نانا جان کے سامنے علی اکبر اپنے زخم لا کے جائے گا اور محمد اپنے نشان لا کے جان گے عباس اپنے نشان لا کے جان گے بابا قاسم اپنے نشان لا کے جان گے بابا علی اکبر حلق دے تیر دا نشان دکھائے گا عباس فتح بہادر خان گے علی اکبر تلواراں دی نشان وکھان گے قاسم کرچیاں دے نشان وکھان گے اور محمد تیراں دے نشان وکھان گے آکھیا بابا کیڑا نشان وکھاواں گا میرے امام نے فرمایا پترا پریشان نہ ہو کوئی تیراں دے نشان لے کے جائے گا کوئی پرچیاں دے نشان لے کے جائے گا کوئی تلواراں دے نشان لے کے جائے گا پترا تیری باری آ جائے تو نانا جان کے سامنے ہاتھ کڑیاں دے نشان لے کے جائے پترا تو بیڑیاں دے نشان لے کے جائے آنکھی نانا اونج ڈیوٹی دے دے آئے میں انج ڈیوٹی دے آیا میرے امام نے فرمایا بیٹا وقی نانا جان میں انج ڈیوٹی دینا آیا امام خیمے چو نکلے تو سواری چو بیٹھے تاریخ یہ کتابہ میں چلتا 15 بار میرے امام نے آکھے سواری چل سواری چلتی نہیں سواری بول کے ایک بار کہہ لیے حسین تسی میں 15 بار آکھے چل میں تو انہوں ایک بار کہنی ہے حسین ذرا تھلے تے بیٹھ میں ایک بار کہنی ہے حسین ذرا تھلے تے بیٹھ جڑے ویلے میرے امام نے جناب والی تھلے بیٹھیاں میرے امام نے جناب والی دیکھیاں سیدہ پاک بی بی سکینہ میرے امام دی 5 سال دی بیٹی ان کر کے ہاتھ جوڑ کے کھڑتی ہے آندی ہے بابا اپنی امشیرہ مجھے ملنا یاد نہیں آ علی اکبر دی امشیرہ نو ملنا
बार आईया पाक बीबी नू लैके जान लगिया ते पाक बीबी सकीना अपनी फुफी दे पैरां विच बह गई आखिया फुफी अम्मा मैनू जरा दस ओ जड़ा करबला वल पिया जांदा ओ कौन आपने फरमाया थिए ओ मेरा वीर आखिया फुफी अम्मा तू अपना वीर आखिरी बार देख ले मैं आखिरी बार अब्बा देख लिया आखिया फुफी अम्मा फिर तेनू वीर नहीं लभना मैनू अब्बा नहीं लभना तू वीर नू याद करेगी मैं अब्बे नू याद करांगी सैयदा पाक बीबी ने पाक बीबी सकीना नू नाल लाया जेड़े वेले मेरे इमाम करबला वल तुरे तक्के आवाज मारी पाक बीबी सकीना ने आदिया ने बाबा मेरे इमाम वापस आए आदिया दिए जान नहीं देंदी आदिया पर भी और कुछ नहीं कहना पर माया बोल की कहनी आदिया बाबा आखिरी बार तेरा मुंह मत्था चुपना मेरे इमाम ने फरमाया बेटी की कहना आखिया बाबा आखिरी बार मैनू बोसे लै लैण दिओ खुदा दी कसम अज बाप तीन करो विद्या करन लगे ओ प्यो दे कलेजे नू हथ पै जांदे धीवी ठाइयां मार के रोंदी ए ओए अब्बा भी ठाइयां मार के रोंदे हालांकि बाप नू पता इहनू मैं सवेरे मिल लैणा पर हुसैन जाणदा जेड़ा जांदा वापस नहीं आउंदा सकीना पाक बीबी जाणदियां ने ओ जिहनू सवारी लै जांदी है फिर सवारी आउंदी है सवार नहीं आउंदा आखिया बाबा आखिरी बार मैनू जरा चुम लैण दिओ मेरे इमाम ने जनाबे वाली करबला दी मिट्टी ते इमाम पै गया अज करके आपने बावां खोलियां फरमाया किए आजा सज्जदा दौड़ियां जाके मेरे इमाम दा मत्था चुम लिया ओए अज धी प्यो न लग जाए अप्पा दा थकावट ला गई है पर खुदा दी कदम उठा के कहना हुसैन जी बाप कोई नहीं पाक बीबी दी धी कोई नहीं पाक बीबी ने पहलो मत्था चुमिया फिर इधरों रुखसार चुमिया फिर इधरों चुमिया फिर मेरे इमाम दी गर्दन नू चुमिया इमाम ने नाल लाया फरमाया बेटी समझ नहीं आई मत्था क्यों पई चुमनी है आख्या ए पूजी मैं मत्था नाना जान वालों चुमिया ते रुखसार दा
خیمے اول گئیاں میرے امام کربلا کی طرف گئے کربلا کی طرف جا کے میرے امام نے فرمایا میں یزیدیوں میں کون ہوں آواز آئی علی دلال میں جان دے ہوں میں کون ہوں انہوں نے کیا نواز رسول ہے میں یہ بھی جان دیا تو پھر ظالموں لینوں تو پلیتوں میرے خون کے نال اپنے ہاتھ رنگین نہ کرو آواز آئی حسین تقریران دا ٹائم نہیں مقابلے بچا کتابہ میں چوندہ 2272 یزیدیاں علی دے کلے پتر نے واسلے جہنم کیتا تھر تھلی مچ گئی یزیدیاں دیا صفحہ میں انہوں نے کہا نکلہ نہ سمجھو کہ دیا لگا کے اندر شیر خدا دا خون ہے خون کے اندر لعاب دہن مصطفیٰ دا اثر ہے ادھر کے تیرا پالو تلوارہ مارو تیر مارو برچے مارو وہ وجود جڑا مصطفیٰ دے کندیاں تے سواری کرنا رہا وہ حسین جدی سواری مدینے دے تاجدار باندھے رہے پھر وہ دے تیران دی بارش ہو رہی ہے جدو میرا امام چکرا کے زمین تے ڈگن لگا تو میرے امام نے خیمے عمل دیکھیا میرے امام نے خیمے عمل دیکھیا تو جنابی والی سیدہ علی آباد ماریا کے شہر بنو میرا برکا لیا فرمایا شہر بنو میرا برکا لیا آکیا پاک بی بی خیرے آکیا میرا ویر سواری کو تھلے آن لگے جب نبی اکبر ٹکرائے حسین دوڑیا عباس ٹکے حسین دوڑیا اور محمد ٹکے حسین دوڑیا قاسم ٹکے حسین دوڑیا اور میری ماں جائے دیواری آئی ہے نہ ویر نے نہ پتیجے والی سیدہ نے برکائے اور لیا آکیا ویرا ویرا کی ہویا جب پرایا اور جوگے نہیں رہے کی ہویا جب بھتیجے نہیں رہے فرمایا زینب آ رہی ہے میرے امام نے فرمایا سیدہ نانا تو اسماء دیتی ہے میرے امام سواری تو تھلے آن لگے ایک کنا میں چواز آئی او میرے لجپال میں پترا آ چکلوا لچ چوگی سارے جان جہنم جنا لاش مٹی رچ رولی میرے امام نے کہنا آواز پائی خیال آگئے تو میری ماں دی آواز ہے آکھیا یا ماں تو آ گئی ہے سیدہ پاک نے کر کے ماما کھولیاں فرمایا پترا میں تینوں آکھیا سی جب تو مدینے چلے ہیں میں تینوں کیا سی بیٹا تو جدھر بھی جائے گا ماں تیرے پیچھے ہوگے گی حضرات بڑے بڑے میرے امام سواری تو تھلے آئے توجہ کرنا شمر آ کے میرے امام دے سینے سے بیٹھا
ایک جملہ پوری تقریر دا امام دے فرمان دا جملہ پوری تقریر دا نچوڑے امام نے نہیں پوچھیا ٹائم کی ہے امام نے یہ نہیں پوچھیا کہ ٹائم کی ہے امام نے یہ نہیں پوچھیا کہ بیلا کیڑا ہے ناراض نہ ہونا میرا اس جملے نال صرف میرے کلے دا اختلاف ہو سکتا ہے میں کہنا میرا امام کچھ کی میں سکتا ہے جڑا کروں ٹرے ہی نماز بچان سی جڑا کروں ٹرے ہی قرآن دی عظمت بچان سی نانے دی شان بچان سی تو زخم کھا کے انہوں بھول گیا ان ٹائم ہی نہ یاد رہا نہیں سن میرے امام دے سینے تے سیمر آیا رمایا پلیدہ پیچھے ہٹ جا حسین جاندہ کہ نماز دا ٹائم ہے حسین جاندہ کہ نماز دا بولو نماز دا ٹائم ہے میرے امام دا سر سجدے دے اندر ظلمت دی تلوار اٹھی جڑے بڑے ظلمت کی تلوار اٹھی وہ گردن جنہوں کملی والے کئی بار یوں ہاتھ لبنن بوسا دیتا اس گردن تے تلوار آئی میرے امام دا سر تن پر جدا ہو گیا انا للہ و انا الیہ راجعون سجدے تو اوروں نے بھی کیے پر تیرا نیا انداز ہے آقا حسین جو سجدہ ہاتھ نے کیا اس پہ خدا کو ناز ہے ایک شعر دا میں حکم کیتا ویسے تے مینوں پڑھے ویسے عام روٹین علماء پڑھ دن دیر ہو گئی لیکن میں پڑھ ضرور دینا لیکن اس تو پہلے 1 منٹ صرف ساڑھے کو گزارا دینا اور وہ دے وچ پیغام ہی دینا کہ پورے مجمع چوں ایک بندہ سٹیج کو لے کے آخر تک ایک بندہ مینوں ہاتھ کھڑا کر کے صرف یہ مینوں دس دے کوئی آج دعویٰ کرے کہ امام حسین دی داڑھی شریف کوئی نہیں ہے کوئی دعویٰ کرنا یہ دا مطلب ہے جتنے بیٹھے رہنا سارے اندر یقین ہے کہ میرے امام داڑھی شریف جنہاں نو ہے وہ تو بولو باقی رہنے میرے امام نے چہرہ مبارک تے داڑھی مبارک ہے سی کہ نہیں جنہاں دا ارادہ ہے جنہاں نو یقین ہے کہ ہے سی اکھڑا بڑی مہربانی رکھتے ہیں کوئی ایسا بندہ بیٹھا ہوگا جڑا کبھی کہ امام نمازی نہیں سی نمازی ہے سی کہ نہیں کوئی ایسا جڑا کہ امام قاری نہیں سی قاری بھی ہے سی اسی کدھے مننا لے تو جے حسین پاک بھی داڑھی بھی سی حسین پاک نمازی بھی سی تو امام پاک قاری بھی سی تو ناراض نہ ہونا میں ڈنڈا چاہا کہ کسے نو نہیں عمل کران واسطے نہیں آیا میں موذن ہوں میرا کم ادان دے کوئی نماز پڑھنا آئے یا نہ لیکن ایک ضرورت ہے امام دی داڑھی ہے تسی اس پیر دے مننا تو ساڑیاں کتے بس یہی کہوں گا کوئی ایک بندہ اج ہے جڑا کھڑا ہو کے کھڑا ہو میرے پیر دی داڑھی ہے سی میں بھی رکھنا پورے مجمع کوئی نہ جی سائڈ آگے ہیں جنہ دن نہیں میں انہوں نے گل کر وہ کھڑا ہو کے میں صرف زیارت کرا دے کھڑا ہو کے میرے بھائی جی کھڑے ہو کے جنہ ہاتھ کھڑا کیتا ہے جنہ کہے جی میں داڑھی سے پورے مجمع وہ بندہ کوئی ایسا جرأت والا ہے جڑا آج میری بستی کوئی بھی نہیں اٹھے گا میں تو چونکہ اذان دیکھتے جا رہے ہیں نا پورے مجمع کے اندر ایسی کوئی جرأت رکھنے والا بندہ اور امام حسین نال پیار رکھنے والا بندہ کہ جڑا آج دعوے دار ہوئے کہ جی میں داڑھی رکھاں گا ہاں جی کھڑے ہوئے ڈردے کیوں میں نے کافی یہ کر لے میں یہ زیارت واسطے نو کھڑا کیتا میں نے اس واسطے کہ میں شاید ان کے بعد پڑھ گا پر حسین کی عظمت کی خاطر کھڑا ہویا نہ حسین انہوں بھولے گا نہ حسین کا نانا انہوں بھولے گا بڑی مہربانی میں نے ایک کافی ایک اللہ ہی بڑھا اس اجتماع دے اندر کہ میری تقریر تو بعد کوئی ایک تے ایسا بنیا کہ جنہیں کیا کہ میں حسین پاک ماشاءاللہ اے میرے دوسرے بھائی اللہ علیہ وسلم مہربانی اللہ عزت ہے اللہ میرے امام عالی مقام کی بارگاہ میں مقبولیت یہ نشان کہ بیٹھنا کہ تسی جتنے بھی
بیٹھے ہو جی عید کر کے اٹھنا کہ چہرے حضور دی سنت نہ پڑھے ہو مسجدہ نمازیاں نہ پڑھیاں ہو زبان قرآن دی تلاوت کرتا ہے عظیمت آل نبی عظیمت کوئی بھی مصیبت آ جائے فرمایا صبر دے نال تہاڈا رابطہ نہیں ٹوٹنا چاہیے یا اللہ پھر کی ملے گا فرمایا واتقوا اللہ لعلکم تفلحون فرمایا صبر نو نہ چھوڑی تے دل وچوں میرا خوف نہ کڈی فرمایا میں تیرا اے بھی جہان سنوار دیاں گا اگلا جہان بھی سنوار دے گا میرے امام نے مرداں نو پیغام دیتا کہ نہ میں نماز چھڈی ہے کربلا دے میدان تے نہ میں قرآن چھڑے ہے خیمے وچ پاک بی بی نے عورتاں نو پیغام دیتا کہ نہ میں صبر چھڑے ہے نہ میں پردہ چھڑے ہے ساڈا منن والا ہوئی ہوئے گا نہ جڑا قرآن چھڑے گا نہ نماز چھڑے گا نہ صبر چھڑے گا نہ پردہ چھڑے گا قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد سلیم پرویز ساؤنڈ سسٹم اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے بڑی محبت میں اپریٹ فرمایا انجمن رضائے مصطفیٰ اور دیگر جتنے برادران سن اہل علاقہ دور و نزدیکوں جتنے احباب تک چل کے تشریف لے آئے سلام محبت پیش کرنا علامہ محمد اکرم سیالوی صاحب علامہ عدنان سیالوی صاحب قبلہ خطیب ہر دل عزیز علامہ عدیل ارشاد نقشبندی صاحب جناب علامہ سلیم شوکت صاحب اور علامہ مدنی صاحب قبلہ قاری نواز صاحب خرم شہزاد مدنی صاحب دیگر علماء کرام علامہ سعید سیالوی صاحب بھائی عباس سیالوی صاحب جناب جتنے بھی میرے احباب تشریف میں نامہ تو واقف نہیں سلام محبت پیش کرنا اللہ میرا پڑھنا آپ کا سننا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور ایک تمام تر آج دا اکٹ ایک رونق ایک تمام تر معاملات اس ساری خراج تحسین اشال شباب اور سابقہ جامع مسجد امام و خطیب جناب مجاہد ملت علامہ افضل صدیقی صاحب رحمت اللہ علیہ اور جناب محترم عاشق رسول حاجی عبدالرشید صاحب اس تمام تر خراج انہوں دی خدمات کو پیش کرنے کی جنہوں دی وجہ تو آج یہ ساریاں رونق بحال نے جس طرح اے رونق بحال ہے اللہ انہوں دے درجات بلند فرمائے اللہ میری اور آپ کی حاضر قبول فرمائے آخر دعوانا